واو ألف دو زبر وال، واو دو زير وين، واو دو بيش ون، ون وين ون. فا ألف دو زبر فل، فا دو زير فيل، فا دو فيش فل، فن فين فن. ثا ألف دو زبر ثل، ثا دو زير ثين، ثا دو بيش ثن، ثن ثين ثن. ذال يا دو زبر ذن، ذال دو زير ذين، ذال دو بيش ذن، ذن ذين ذن. زو ألف دو زبر زون، زا دو زير زين، زا دو بيش زن، زون زين زن. زا ألف دو زبر زن، زا دو زير زين، زا دو بيش زن، زن زين زن. سين ألف دو زبر سن، سين دو زير سين، سين دو بيش سن، سن سين سن. صاد ألف دو زبر صن، صاد دو زير صين، صاد دو بيش سن، صن صين صن. تا دو زبر تن، تا دو زير تين، تا دو بيش تن، تن تين تن. دال يا دو زبر دن، دال دو زير دين، دال دو بيش دن، دن دين دن. طا ألف دو زبر طن، طا دو زير طين، طا دو بيش طن، طن طين طن. را ألف دو زبر رن، را دو زير رين، را دو بيش رن، رن رين رن. نون ألف دو زبر نن، نون دو زير نين، نون دو بيش نون، نن نين نون. لام ألف دو زبر لن، لام دو زير لين، لام دو بيش لون، لن لين لون.